كان يركع بليندان أقول ده يا صاحب ما وحوا فلتر كمية سانك صعصعه ويا بنا وح أقوى بليندان قف كيستي ده أنا تلمام يا عمل وح أقوى ما عرفت استريدي جارياش ويش كويا لك حاجة أقوى الله عنه اللي مقاعد ما حيسيسي مقاعد مقاعد ده وحلا جه لا عري إني فو نجيب لشكا مقاعد محطة لو ملبانة حتى وكيل سعدو ملبانة حتى وكيل سعد عبدو ما كسر كرشا نجي ورا ما نود نجي ورا نود مقاعد أنا حيسين إيك هذه مقاعد أنا إيك هذا ورتا ضلب ورتا نجاقد ضلب نجاقد إنه ويتر ده هذا ما بتهيد بالنية مديده ما حن كقادر صاحب أنا قلت جيجا وحى أنا أباهم به هو ورا ويتر هو ورا ولا إيش كيسونيو ولا إيش كيسونيو هو ورا ويتر هو ورا مفاتي كونفيوس وقال مفاتي كونفيوس قال أنا قلت جيجا أباهم وحى أنا اللي خلقه ما قعي صاحبنا وجي ده ماشي كستمر في عنبه وجوجا أي بلينا شاب الله عايز وركادي أنا تاجنا حاضر بانهاي نقول شقيسنيو إنك تعالي بلينا لا صح أنا ما خايدا كشيء كأني ساين أنا قاعد هايا هذا ويتر واحد نقطة يفعل مو أنت ما يويسر إنه نقطة دو فتال موقت دو فتال وين ده ويسر كأو قبلها متقان مهردي إيمانه يسود وين كراونا شيء كذا حاول نو أدرت والله قصاري أيوة سجالة بونشيف كقد بعرف ده يسوي لوجي هذه أيوة سجالة بونشيف كقد كم تيجي أنا فرق خرب أنا في مساعدة في حدا وحق مرينا يعني تنسى ستين هل مركلية هذا أنا مقل هودا كون مرينا we love you all ما فهمت No, we got everything عمل مفاد. Yeah, بليدان غد كاكو في المانت guys, okay? ما كمان كانوا أفراي ومدان والم. أنا قاعد كحرحري أنا شغلتي قفصنا وهي بزر صوب بلعب هذه كمان تقول فرها. أيوة نعم وفري. مخايد واحد وتشوق قفان العك يصيرون سوق اللي كنا نقص عادي. هاي ما فري. فري أكون. مقاعدة أنا لحيسينين أو ضرب كأن لسك قادر من حيته. كان يوحى كهلة أنت ده أقوم عن مقاعد أنا ما قاعدة وهي دي بكستة. محيال بفما يال محيال. Everything. So we have everything. Okay, that's it. Enough. Okay, why? هذا وين؟ محيال right now محيال. كمون بايالو, chicken بايالو, buffet بايالو, صار باتالو, باستا. ليه صايع لقي لا يا حتى. فرقل ملهلا. فرقل. Sorry, we are in Europe. We don't have that. برور جيل ما تري برور جيل أفكار ميجا على صحيح يا ابن كوجيلا وركورس اللي هنا حتى كورس هذه برور جيل كشيء كانوا سا guys عيارة بقى يا قال تايمينج بزيش مومنت ميدرسلين تأمر كله بتأمر إنمن بتأمر guys بتأمر إنمن رايستين አይሰጡኝም እጃቸው ያው ሸረሪት ምናምን ነው ኪሳቸው ውስጥ ያለው አይሰጡኝም የጠመዱኝ ሰዎች ናቸው ዛሬ የከበቡኝ ታብታብ የሚያረጉልኝና ኮፒ ሊንክ የሚያረጉልኝን ለጣታቸውን ዳይመንድ ያልበሳቸው አላህዬ ሌብል የሌላቸው ሰዎች ሌብል ያላችሁ ሰዎች የከለከላችሁኝ ደግሞ ወሸላችሁን ፓስታ የተቀቀለ ያርግባችሁ ወሸላውን ያልሰጡሽ ነው ዛሬ ባይሰጡሽ ሌላ ቀን ይሰጡሻል እኮ አረ ታብታብ ያረጉልኝ ራሱ ይበቃል ወላሂ ቴንክ ዩ ምንም አይደለም ቅጣት ነው እንቀጣለን ገና ስንት ቅጣት እንቀጣለን ሚጥሚጣ ታመጪና ማለት ነው ሶስት ማንኪያ ሚጥሚጣ እሺ ወይ ትጠጫለሽ ወይ ደግሞ መዘፍዘፊያ አምጥተሽ እዛ መዘፍዘፊያ ውስጥ አርገሽ በቂጥሽ ቁጭት ያለሽ
ያልሽኝ ከሁለት ሾጣለውሽማ እንዬ እኔ እንደማቅሻች እኑ ቆንጆ ነሻ ኢናያ መሐመድ ነሽ አይደለ? ተሳስቼ ሌላ ቤት ከገባሁ ኢናያ መሐመድ ነሻ? ሚጥሚጣ አድርገሽ መዘዘቢያ ላይ አድርጌ ውሃ አድርጌ ልቀመጥ። ከዛ ወይ ትቀመጫለሽ እየተሽከረከረብ ልቃጠል ወይ ትቀመጫለሽ ወይ ትጠጫለሽ። ከሁለት አንዱ ምረጪ ነው ያልኩሽ። እሺ ሁለተኛ ቅጣት የቱ ይሻላል? ሁለተኛ ቅጣት ሁለት ቅጣቱን ጨርሺ። ሶስቱንም ንገሪኝ። ጉድ እኮ ነው። ሚጥሚጣ ላይ ልዘብሰብ። ሶስተኛ ቅጣት ደግሞ ማለት ነው እስቲ ቆይ ይጻፍ። እስቲ ጻፉ ጋይስ። ቅጣት ጻፉልኝ። ቅጣት የኔ ውድ ጭራሽ ሚጥሚጣ አድርገሽ መዘብሰቢያ ላይ አድርገሽ ተጣይ በአንድ ሺህ እንትኗን ሹልሹል ምሲት ልታቀጣት 1000 ኢናያ መሐመድ ነሽ። ግን እንደው አፌ ለምን አይቃጠልም? በአፌ አይደለም አይኔ ለምን አይቃጠልም? እንትኔ ዳይመንድ ከምትቃጠል ገና ቀሪ እድሜን መንታ 3 መንታ ወልድበታለሁ እያልኩ እያሰብኩኝ አቃጥልሽ ልገያት ነው። እሺ ተናገር። ጻፉልኝ። እሺ ሁለተኛ ቅጣት አቦ በ3 ነው የሚባዛው። ይሄ ጊፍቱ በ3 ነው ትሪፕል ነው። ስጡኝ አቦችን ልጅ ልቅጣት። ጻፍልኝ። እኔ 100 ዓመት ሽማግሌ እየፈለኩኝ ራሴ 100 ዓመት ደረስኩ እንጂ እኮ መውለጃዬ መክበጃዬ ነው። አንቺ በሚጥሚጣ ልታቃጥኝ። እሺ ገና እንጂ ዲተርጀንትና እንትንም አርገሽ ተዘብዘቢ ትይኛለሽ። ክሎሮክስና ዲተርጀንት ሌላ አንዱ ራሱ ሳትጠጪ ተቀጣሽ። ድጋሚ ሌላ ቅጣት አለቀልሽ ዛሬ። ሀወይ ማረኝ በቃ ሀወይ ማረኝ በአደይ ማርያም ይዣለሁ። በአደይ ማርያም በቂያሻለሁ። ትችላለህ። ቅድም ብዬሻለሁ እኮ እንደዚህ በጉልበትሽ ቁጭ ብለሽ እጅሽን ሰተሽ ለሰደብኩክ ይቅር በለኝ ትችላለህ። ለሰደብኩክ ይቅር በለኝ ትያለሽ 10 ጊዜ። ወር በባዶ ሆዱ መብዳት ነበር። ይሄን በህዝብ ነው ማስበዳት። ይሄንን እሺ ንገሪኝ። እሺ ሌላ ምን ልበል ያለሽ? ሁለተኛ ቅጣት እሺ። ሶስተኛ ቅጣት ደግሞ ማለት ነው ሶስተኛ ቅጣት ወይኔ ዛሬ ሪካርድ ተደረገ። እሺ ኮልጌት አምጪና እንትን በይ። ምን እዚህ አካባቢ ተቀቢ እዚህ